الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، ڀائرو، سڀ کان اول آئون محترم مڪرم خليفه الله بخش کي دل جي گهراين سان هن سهڻي محفل سجائڻ تي مبارڪ پيش ڪيان ٿو. پوء جيڪي توهان قرب جا قدم کڻي هن محفل ۾ حاضر ٿيا آهيو، اوهان جي لاء منهنجي دلي دعا آهي، الله ڪريم توهان کي قدم قدم جو اجر عطا فرمائي، توهان جي دلين جون مرادون مقصد الله پورا فرمائيندو. ههڙي گرمي ۾ توهان نبي جي ٻچڙن جو شان ٻڌڻ جي لاء حاضر ٿيا آهيو. الله ڪريم اسان سڀني کي سهڻي حبيب جي ٻچڙن جي شفاعت جو حقدار بڻائيندو. الله جي پاڪ ڪلام جا جيڪي لفظ مون توهان جي سامهون تلاوت ڪيا، رب العالمين جل شانه ان آيت پاڪ جي اندر فرمايو ته قل، حبيب تون پنهنجي مٺڙي زبان سان فرماء. حڪم منهنجو آ پر زبان تنهنجي هجي. پيغام منهنجو آ پر رسائڻ وارو تون هجين. دين منهنجو آ پر پڄائڻ وارو تون آهين. احڪام منهنجا آهن پر شارع شريعت جو مالڪ تون آهين. پنهنجي امت کي، پنهنجي ڪلمي پڙهڻ وارن کي آگاهه ڪر، قل لا اسألڪم عليه اجرا، چئي نه ته هن دين سيکارڻ جي عيوض، اسلام سيکارڻ جي عيوض آئون توهان کان ڪو به بدلو نه ٿو گهران، ڪو به معاوضو نه ٿو گهران، ڪو ڪا به مزدوري طلب نه ٿو ڪيان. الا المودة في القربيٰ، بس هڪ شيء جو مطالبو آ ته منهنجي قرابت دارن سان، منهنجي رشتيدارن سان، منهنجي گهراڻي سان محبت رکڻ. جي سمجهو ٿا ته مديني واري جا ٿورا آهن، سمجهو ٿا ته مصطفيٰ جا احسان آهن، ڀلا جو احسان ڪري ته ٿورو لاهبو نه ته ڳائبو ته سهي نه. ڳالهايو نه ٿا. چپ جو روزو رکيو اٿو الائي ٿا. جواب ڏيو. کائي به ۽ ڳائي نه، مڃي نه ته ان کي ڇا چوندا آهيو؟ بينيم ڪو چئو ڀلا ٻيو سڌي زبان ۾. بينيم ڪو چئبو نه جيڪو کائي به ۽ مڃي نه. مديني واري سائين جا ٿورا آهن يا ناهن؟ ڀلا جي ٿورا لاٿا ناهن ته ڳايون ته سهي نه، مڃون ته سهي. ها حبيب چئي نه، انهن ٿورن جي عيوض ڪجهه بدلو نٿو گهران، ڪو معاوضو نٿو طلب ڪيان. جي گهرن ته ڏيڻو پوي نه. جي گهرن مال گهرن ته مال ڏيون، سر گهرن ته سر به ڏيون. او ڀانن وارا، مديني وارو سر گهري ته ڏيندين نه ڏيندين؟ پر الله فرمايو ته حبيب چئين نه مال کپي نه سر کپي، ڪجهه نه کپي، بس هڪڙو مطالبو آ ته منهنجي ٻچن سان منهنجي گهراڻي سان محبت رکجو. جڏهن اها آيت نازل ٿي ته اصحابي سڳورا ڊنب ڪري مديني سائين وٽ آيا، حضور جي خدمت ۾ آيا، يا رسول الله من هؤلاء الذين. وجبت مودتهم علينا يا رسول الله اهي ڪير هن جن جي محبت اسان جي مٿان فرض ڪئي وئي آ. اهي تنهنجا ٻچا، اهو تنهنجو گهراڻو، اهي تنهنجا اهل بيت، اهي تنهنجي عترت، ذريت، ويجها رشتيدار ڪير هن جن جي محبت اسان جي مٿان فرض ڪئي وئي آ. منهنجي دلبر محمد ڪريم پنهنجي صحابن جي ان سوال جي جواب ۾ فرمايو، علي و فاطمة وابناهما الحسن والحسين. اڃا به دل نه ٺاري آهي. ٻروچ هونء ته ڳالهائڻ ۾ جهيڙي ۾ ڏاڍا تکا آهيو. چئو سبحان الله. جن جي محبت توهان تي فرض آ. جن جي محبت کان سوا توهان جو ايمان اڌورو آ. توهان جو ڪلمو اڻ پورو آ، نه توهان جي نماز قبول پوندي، نه توهان جو روزو قبول پوندو، نه توهان جو حج قبول پوندو، جيسين تائين محمد جي گهراڻي سان محبت نه رکندؤ. اهي ڪير آهن؟ پهريون مولا علي، حيدر ڪرار، عرب جو سردار، ساقي ڪوثر، فاتح خيبر، نبي جو برادر، خاتون جنت جو شوهر، مومنن جو مولا. مومنن جو مولا، متقين جو سردار، مديني واري سائين جي لواء الحمد جي جهنڊي کڻڻ وارو، امت ۾ جنت ونڊڻ وارو، پل صراط کان پار ٽپائڻ وارو علي. علي جي محبت فرض آ يا امت تي قرض آ، جيڪو اها محبت نه رکي انهي جي اندر ۾ مرض آ، اهو مومن ناهي منافق آ. حضرت مولا علي شير خدا ٿو فرمائي، والذي والذي فلق الحب وبرئ النسمة قسم آ انهي رب جو جيڪو داڻي کي چيري سلو ڄمائيندو آ. جيڪو پاڻيء جي ڦڙي مان سهڻي صورت انسان جي جوڙيندو آ، انهي رب جو قسم آ. منهنجي عليء جا لفظ ته ڪيڏا سهڻا آهن. عليء جا لفظ ته ٻڌو نه. مولا علي ٿو فرمائي ته قسم آ انهي رب جو، جيڪو داڻي کي چيري سلو ڄمائيندو. هوندو آ. قسم ان رب جو جيڪو پاڻيء جي ڦڙي مان سهڻي صورت جوڙيندو آ. منهنجي مديني واري سائين مون سان وعدو ڪيو هو، مون سان اقرار ڪيو هو ته علي توسان محبت صرف مؤمن رکندو، توسان بغض صرف منافق رکندو. قسما قسمي ڳالهه آ، پڪي پختي ڳالهه آ. عليء سان پيار رکڻ وارو چئو مؤمن، عليء سان پيار رکڻ وارو، عليء سان بغض رکڻ وارو چئو. ڳالهايو ڳالهايو. توهان ڇو ٿا ڊڄو؟ توهان الله جو شڪر آ توهان ۾ ڪو به منافق ڪونهي. مون کي چهرا ٻڌائين ٿا. سمجهو ٿا نه؟ منافق ۽ مؤمن جي سڃاڻ اٿو. عليء جو نالو وٺو. پوء منهن جا ورن ويهي ڏسو. عليء جو نالو وٺو. مؤمن جو چهرو گلاب وانگي، منافق جو چهرو جلاب وانگي. مؤمن جو چهرو ٽڙي پوندو، ٻهڪي پوندو. ۽ منافق جو منهن جيئن پاروٿو واڱڻ ڍير تي پيو هجي. اها سڃاڻ اٿو مؤمن ۽ منافق جي. مؤمن ۽ منافق جي سڃاڻ عليء جو پيار جنهن جي من ۾ آ، چئو مؤمن آ. جنهن عليء سان محبت آ، جنهن عليء سان بغض آ. چوٽيء جو ڇنڊو، ترڙ نڀاڳو. اهي نڀاڳا ڪلهه به هئا، اڄ به آهن، سڀاڻي به هوندا. آخر رب دوزخ جو ٺاهيو آ، جنت ٺاهيو آ ته جنت کي به واعدو ڪيو اٿئين ڀريندس، دوزخ کي به واعدو ڪيو اٿئين ته ڀريندس. جي هڙ ئي حبدار ٿي وڃن ته پوء دوزخ ڏي ڪير ويندو؟ اهي چنڊا به ٿيڻا آهن. بس رڳي پنهنجو خيال اهڙو ڪجو ته اهو مرض ڪو اندر ۾ ڪو ڪٽ نه لڳي وڃي. بس هر وقت ۾ عليء سان پيار هجي. اسان حيدر جا حب دار آهيون ڪندا آل نبيء. اسان حيدر جا حب. هو جنهن جو پنجتن پاڪ سان پيار نه آ، جيڪو مڃندو چارئي يار نه آ، تنهن جي ڪلمي جو اعتبار نه آ، تن تڙيلن کان اسان ڌار آهيون. عليء سان بغض رکڻ واري جو مهانڊو ئي پري کان پڌرو. ائين ڏسندي ڄڻ منهن تي 12 وڄي ويا هجن. مڇن کي هڻندي. جيئن هي انڊس هاء وي وارو نئون روڊ ٺهيو آهي. ڪنڊ تي بسترا، مڇان تي استرا. سٿڻ وري ڄڻ ننڍڙي ڀاء جي پائي آيو هجي. نه ڪو يارين کائي نه ڪو ٻارين کائي، وڃي ٻوٿ پنهنجي ۾ ڌوڙ پائي. جنهن جي منهن ۾ نيمڪ ناهي، اهو پڪل هابي آهي. نه امامن جو نياز کائيندين، نه دستگير جي يارهين کائيندو، نه مديني واري جو ميلاد کائيندو، پر قدرت ۾ وري رب نصيبن ۾ ڪانء لکيو اٿس. ڪانء کائڻ ثواب آهي. پير مٺا سائين فرمائيندا، او مار پوي، ڪو گڏهه حلال ڪرين ها ته پيٽ ته ڀرجي ها، ڪانء ۾ پاڻ ئي مٺ، هڏن جي مٺ، گوشت ئي ڪوئي نٿي. ڪانء کي حلال ڪئي نه پوء ڇا ورندوئي سر تي. اسان جو هڪڙو دوست هيو مرحوم حاجي ظفر گذاري ويو الله ان جي قبر کي روشن ڪري. ڪانء کي ڏٺئي ته ڪان ڪان پيو ڪري ان کي صلاح ڏنئي. ڪانء کي سڏ ڪري صلاح ڏنئي، ڪانء هليو وڃ ملڪ ڇڏي نه ته ويندئي وهابي کائي، ڪانء هليو وڃ ملڪ ڇڏي ويندئي وهابي کائي، ڏاڍي لذت هٿ ۾ آئي، ڪانگ هليو وڃ ملڪ ڇڏي نه ته ويندئي وهابي کائي. ڪڪڙ مهانگا ملڪ ۾ ٿي ويا، تڏهن ٿا توکي کائن. ڪڪڙ کان به ڪانگل تنهنجو ٻوڙ ڀلو ٿا ڀائن. تون ته ملين ٿو مفت انهن کي، خرچ نه پئسو پائي. ڪانگ هليو وڃ. عليء سان بغض رکي. منهن ۾ نيمڪ نه هوندس، دل ۾ نور نه هوندس، اندر ۾ ايمان نه هوندس، ڇو ته ايمان ملندو محمد جي گهراڻي کان. سائين فرمائن ٿا، جن جي محبت توهان تي فرض آ، علي ۽ علي جي راڻي، محمد جي نياڻي. جنت جي مالڪياڻي حسنين جي اما جنت جي عورتن جي سردار طيبه طاهره پاڪيزه منهنجي محمد ڪريم جي پاڪ نياڻي. جنهن جو مديني وارن ڪڏهن قد به نه ڏٺو ايڏي پرديدار وفات ٿي ڪري فرمائي ٿي علي منهنجو جنازو رات جو کڻجانء جيئن مديني جا ماڻهو منهنجو قد به نه ڏسن. ايڏي پرديدار محمد ڪريم جي نياڻي ۽ جهڙو گهوٽ پاڪ تهڙي ڪنوار پاڪيزه وري انهن جا ٻه ٻچا حسن ۽ حسين. انهن جي محبت فرض آ فرض آ فرض آ ڳالهايو انهن جي محبت فرض آ سائين فرمائن ٿا ته توهان جي نماز تيسيتائين قبول نه پوندي سنن دار قطني ۾ حديث آهي ٻه مولوي صاحب ويٺا آهن سنن دار قطني حديث جو ڪتاب آ مون وٽ ڪمپيوٽر ۾ هينئر به موجود آ ڪمپيوٽر منهنجي گاڏي ۾ آ. شڪ هجيو ته ڏيکاريانو هيء. سنن دارقطني ۾ حديث آ، منهنجي آقا فرمايو ته توهان جي نماز تيسيتائين قبول نه ٿيندي جيسيتائين پنهنجي نماز ۾ منهنجي آل جي مٿان درود نه پڙهندو. نماز پڙهو، قيام ڪيو، الحمد پڙهو، سورت پڙهو، رڪوع ڪيو، سجدا ڪيو، تسبيحات پڙهو، سڀ ڪجهه ڪيو، پر نماز تيسيتائين قبول نه ٿيندئي جيستائين آخر ۾ چوندين اللهم صل علي محمد وعلي اڙي چئو وعلي اللهم بارڪ علي محمد وعلي. جيسين آل محمد تي درود نه پڙهندين تيسين نه تنهنجي نماز قبول آ نه تنهنجي دعا اگهامندي. سبحان الله. هڪڙو پيو چوي ته مان لا اله الا الله لا اله الا الله پڙهندو آهيان، محمد رسول الله چوڻ جي مون کي ضرورت ئي ڪانهي. توهان چئو ته آل محمد آل رسول آل رسول انهن جي محبت جي ڪهڙي ضرورت آهي، اسان جي لاء الله ڪافي آهي، بس الله ڪافي آهي، الله جا مڃون ٿا. پٽ ڀلي مڃ الله کي سڄي زندگي مڃ. سڄي زندگي مڃ پر ڪافر آهين ڪافر آهين ڪافر آهين جيسين محمد رسول الله نه چوندين. لا اله الا الله محمد رسول الله سڄي زندگي پڙھ پر جيسين تائين آل محمد سان محبت تنهنجي دل ۾ داخل نه ٿيندي تيسين تائين تون مؤمن ناهين مؤمن ناهين مؤمن ناهين. سمجهو ٿا ڳالهه کي؟ چاچا تو منهنجي ڳالهه سمجهي؟ الله مدينو ڏيکاريندو ئي چپ ائين ڪيون ويٺو آهين جو مان سمجهان ٿو پيو هي منڇر گهمڻ. چو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. اڃا محبت سان صلي الله عليڪ يا. ڪتاب جو نالو آهي الرياض النظر جلد ٽيون صفحو نمبر 154 حديث جو راوي مؤمنن جو امير المؤمنين خليفه بلا فصل سيدنا ابوبڪر صديق مديني واري جو يار غار پهريون خليفو مصطفيٰ جو يار غار ۾ به مزار ۾ به. شان پنجتن جو آ پڄائڻ وارو ابوبڪر صديق. ڪٽڙو جو ته هيانء سڙندو. عاشقن جو هيانء ٺرندو. مؤمنن جو هيانء ٺرندو. عن ابي بڪر الصديق رضي الله عنه قال رأيت رسول الله صلي الله عليه وسلم ابوبڪر صديق سهڻو ٿو چوي ته مان پنهنجي اکين سان محمد مير کي ڏٺو. هاء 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 ڀانن وارو عاشق روئي ٿو ته مولا محمد ميل ڏسان من هيل سڪي منهنجو من ٿو سيد کان. آهي سڪ يا نه؟ دل چوي ٿي نه مديني واري جو ديدار ٿئي. ڪنهن جي ڪنهن جي دل ٿي گهري. واهه ڙي سهڻا ڀٽائي. ڀٽائي سان گڏجي اچو ته ڀٽ تي ولي هلي يا تان هڻون التجا ڪيون مولا مدينو ڏيکار پوء ڀلي مار لهني اوجاڳا اکڙين جا. او پاڻي پرينء جي شهر جو پرور اسان کي تون پيار پوء ڀلي مار لهن اوجاڳا اکڙين جا. سڄي دنيا روئندي آ ته محمد جو ديدار ٿئي پر ابوبڪر اهو آ جيڪو صبح شام مديني واري جو ديدار ڪندو آ. اڄ به 1500 سال گذريا آهن ابوبڪر مديني واري جي ڀاڪر ۾ آ گنبد خضرا ۾. جن جن کي خواب ۾ مصطفيٰ جو ديدار ٿيندو آ، جڏهن روضي اطهر ۾ سائين کي ڏسندا آهن ته حضور سان گڏ ابوبڪر ۽ عمر به نظر ايندو آ. هيو سائين سان گڏ غار اندر اهو عاشق سهڻو صديق اڪبر. تائين به گڏ آ مزار اندر اڄ تائين به گڏ. جنهن کي تانگهه نبيء جي نظارن جي، سڪ سيني ۾ رک پيارن جي، محبوب جي چئني. سبحان الله سهڻو صديق اڪبر ٿو روايت ڪري. لفظ ته ٻڌ نه ابوبڪر. چئي ٿو رايت رسول الله صلي الله عليه وسلم مان پنهنجي اکين سان رسول الله سهڻي کي ڏٺو. ۽ عاشق پيو چئي جيڏي مهل يار سامهون هجي. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيان اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ يار جو ديدار ڪيان او سرز يار جو ديدار ڪيان اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ. حضرت صديق اڪبر ٿو چئي خيم خيمة وهو متڪئ علي قوس عربية وفي الخيمة علي وفاطمة والحسن والحسين. الله خوش ڪندي تنهنجي لائوڊ ڏاڍو مزو ڏنو آ 20 جلسا ڪري آيو آهيان پر مون کي ماري ڇڏيو لائوڊ وارن الله مدينو ڏيکاري سبحان الله چئو سبحان الله. صديق اڪبر ٿو فرمائي مديني واري سائين جي لاء خيمو لڳايو ويو تنبو لڳايو ويو. تنبو ته ڏٺا هوندء. هي آ شاميانو. مٿون ڇت آ ٻئي پاسا کليا پيا آهن. کڻي قناتون لڳائيندا آهن. هڪڙي هيڏهون هڪڙي هوڏهون. تنبو ائين نه هوندو آ. تنبو معنيٰ مٿون ڇت به ڍڪيل ۽ چوڌاري پاسا به ڍڪيل هڪڙو دروازو هوندو آ. انهي کي سڏبو آ تنبو، خيمو، عربي ۾ خيمو، سنڌي ۾ تنبو. حضرت صديق اڪبر ٿو فرمائي ته مديني واري سائين جي لاء تنبو لڳايو ويو، انهي تنبوء جو جيڪو در هيو، انهي در تي دلبر محمد ڪريم هيو. هڪڙو نيزو هيو، نيزو. نيزو ڏٺو اٿو؟ ڪونه ڏٺو هوندو گهڻن. نيزو پٽ جيئن لٺ ٿيندي آهي نه، ان جي هڪڙي چونب هوندي آهي، جڏهن جنگ ٿيندي آهي وڙهندا آهن نه، ائين اڇلائي هڻبو آهي، دشمن کي پيٽ ۾ لڳي ته پيٽ چيري وجهيس. جنگي هٿيار آهي. نيزو هيو، سائين جن هيئن کوڙيو، پوء انهي تي هيئن ٽيڪ لڳايائون. جي ڪٿي؟ چئو خيمي جي در تي، خيمي جي در تي مديني وارو ۽ خيمي ۾ اندر مولا علي، خاتون جنت، امام حسن، امام حسين، چار خيمي جي در تي، پنجون محمد خيمي جي در تي. چار خيمي ۾ اندر پنجين ذات مديني واري جي در تي ۽ اصحابن جي جماعت سامهون بيٺي هئي. ابوبڪر هو، عمر هو، عثمان هو، حذيفه هو، عمار ياسر هيو، جليل القدر صحابي سامهون هيا، جماعت هئي، هڪ ٻه چار نه، پوري جماعت صحابن جي هئي، حضور جن هيئن ٽيڪ لڳائي. اصحابن جون نظرون محمد جي مکڙي تي هيون. اوچتو سائين جن هيئن ڪنڌ مٿي کنيو. اصحاب سمجهي ويا ته ڪجهه زبان مان مٺا ٻول ٻوليندا. حبيبن ڪريمن فرمايو، معشر المسلمين! او مسلمانن جي جماعت! معنيٰ. معنيٰ ٻه چار نه هيا. اها محشر منزل. محشر سڏبو آهي گهڻي جماعت. جيئن هيء جماعت ويٺي آهي نه، توهان کي محشر سڏي سگهجي ٿو. گهڻي جماعت هجي، ان کي محشر سڏبو آهي. حبيبن فرمايو ته اي مسلمانن جي جماعت ٻڌو! انا سلم لمن سالم اهل الخيمه هن خيمي ۾ جيڪي چار هن جن انهن سان صلح ڪيو منهنجو انهن سان صلح آ. هن خيمي وارن سان جنهن ٺاهه ڪيو منهنجو انهي سان ٺاهه آ. وانا حرب لمن حاربهم جنهن هن خيمي وارن سان جنگ ڪئي مون محمد جو انهي سان جنگ جو اعلان آ. جيڪي خيمي وارن سان ٺهندا منهنجو انهي سان ٺاهه آ، جيڪي هنن سان نه ٺهندا مان به انهن سان نه ٺهندس. پوء اڳتي سائين فرمايو، ولي لمن والاهم جيڪو هن خيمي وارن سان محبت رکندو مان محمد ان سان پيار رکندس. ڳالهه سمجهه ڀلي ڪونهي سمجهه. علي سان حسن سان حسين سان هنن جي حسنين جي امڙ جيجل جنهن انهن چئن سان عزت عقيدت مودت محبت رکي حبيبن فرمايو ته منهنجي به انهن سان محبت جو اعلان. سرهاڻ شريف ۾ اچڻ وارؤ! توهان جي به دل چوي ٿي نه ته مديني وارو مون سان محبت رکي. اسان ته هڙئي محبت رکون ٿا. اسان ته محبت هڙئي رکون ٿا. الحمدلله سني جو ٻچو ٻچو مديني واري سان محبت. توهان جي محبت آهي نه؟ ڪنهن جي ڪنهن جي محبت آهي؟ اسان ته محبت رکون ٿا پر مزو تڏهن آهي جڏهن مديني وارو خود محبت رکي. سبحان الله. اسان آهيون محب، مديني وارو آ محبوب. پر نسخو مديني واري ٻڌايو آ ته جيڪو امتي انهي نسخي تي عمل ڪندو اهو مديني واري جو محبوب ٿي ويندو. هينئر آهيو عاشق، مديني وارو آ معشوق. هينئر آهيو محب، مديني وارو آ محبوب. پر سائين فرمائن ٿا جيڪو منهنجي گهراڻي سان محبت رکي هاڻي اهو منهنجو محبوب مان انهي جو محب ٿي ويندس. ڀاڳ وارو اهو چئبو يا نه چئبو؟ بخت وارو چئبو يا نه چئبو جنهن سان مديني وارو پيار رکي ۽ جنهن سان مديني وارو پيار رکي انهي سان ڇا جو قبر جو پڇاڻو، ڇا جا آخرت جا حساب، ڇا جا پل صراط، ڇا جا ميزان، جيڪو مصطفيٰ جو محبوب هجي. ها. ها مصطفيٰ جي محبت کپئي نه ته پوء توکي مصطفيٰ ڪريم جي گهراڻي سان پيار. مديني واري سائين جي پنجتن سان. ڳالهايو. اڃا حديث پوري نه ٿي آ پٽ. ابوبڪر جي روايت اڃا پوري نه ٿي آ. پوري حديث ٻڌايان يا اڌ ۾ ڇڏيان؟ پوري حديث پڙهان نه يا هڪڙو ڀيرو ذوق سان درود پڙهو ته مان پڙهان. سائين فرمائن ٿا، لا يحبهم الا سعيد الجد طيب المولد هن خيمي وارن سان اهو محبت رکندو. جيڪو وڏي بخت وارو ۽ پاڪيزه پيدائش وارو هوندو. هن گهراڻي سان اهو محبت رکندو، سعيد الجد جنهن جو ڏاڏو پاڪ هوندو. پيدائش جنهن جي صحيح هوندي. ۽ مديني واري سائين ته ڍڪي جي راز ۾ ڳالهه ڪئي. سمجهي ويو يا مان ڀلا کوليان؟ جنهن جو ابو ڏاڏو صحيح هجي. جنهن جي پيدائش صحيح هجي. پنجتن سان پيار اهو رکندو جنهن جي پيدائش صحيح هوندي. ابا ڏاڏا پنهنجا حقي هوندس. ولا يبغضهم الا شقي الجد ردي الولاده پنجتن سان بغض اهو رکندو جنهن جو ابا ڏاڏا پاڪ نه هوندا، جنهن جي پيدائش گندي هوندي، غليظ پيدائش وارو اهو هن گهراڻي سان بغض رکندو، ڪدورت رکندو، ڪينو رکندو، ٻيائي رکندو محمد جي گهراڻي سان جنهن جي پيدائش صحيح نه هوندي پر جيڪو پنهنجي پيء جو امان جو صحيح اولاد هوندو ان جي سيني ۾ پنجتن سان پيار. صلي الله عليڪ يا. اڃا محبت سان پڙهو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. ڀاڳ وارو ڀلارو آ، پنجتن سان جنهن جو پيار آهي. ڀاڳ وارو ڀلارو اهو آ، پنجتن سان جنهن جو. رحمتون برڪتون سڀ انهيء لئي، ان جو ٻيڙو سدا پار آهي. ان جو ٻيڙو سدا جنهن جو پنجتن سان پڪو پيار آهي. پر هاڻي اهو پيار خبر ڪيئن پوندي ته سچو ڪير آ ڪوڙو ڪير آ. ڪيئن ته موالي به چئي ٿو مون کي پنجتن سان پيار آ. نماز جو سجدو به نه ڏي. وڏا چرس جا دوڳاڙا هڻي رنگ جو ڪونڊو سڄو هڪڙي ساهي ۾ پي وڃي. چئي ٿو پيان ٿو چرش گهمان ٿو عرش. چر عرش ڪيئن نه گهمندو دماغ چڪرائجي ويندو. سوايو ڪو وزمڙو سوايو اچي ويس، زالون به ٻه هجنس. گهر ۾ آيو ته هڪڙي زال کي پيو چئي، ادي پاڻي ته پيارجانء. ته ٻي زال پئي چئي ته انڌا شرم نه ٿو اچئي زال کي ٿو چوين ادي، ته وري ٻي زال کي پيو چئي، امان ڀلا تون ئي کڻي پيار. اها سمجهي نه، کلي ئي نه ٿو تون. سمجهي ٿو نه ڪونه ٿو سمجهي. ٻوڙا ماڻهو ٻه دفعا کلندا آهن. هڪڙو دفعو ٻين کي ڏسندا کلندا کلن ته هو به کلندو. ٻيو ڀيرو وري ڳالهه ٻڌندو سمجهندو پوء کلندو. هاڻي خاص اچيس ته وري ٻئي کي پيو کني. هو پيو چئي، هي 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 ڇا ٿو ڪرين ماري ڇا ٿو ڪرين؟ چي کنان ٿو خارس جي، چي پاڻ کي کن نه، چي مان به چوانس يڪو پيو ٿو کنان خارس لهي ئي نٿي. موالي به چئي ٿو مان پنجتن جو حبدار آهيان. موالي چئي ٿو منهنجو عليء. سان پيار آ. ادا پيار زبان سان دعويٰ نه هوندي آ. پيار جا دليل کپن، محبت جا دليل گهرجن. پهريون دليل جنهن سان محبت هوندي آ ان جو چيو مڃبو آ، فرمان مڃبو آ، حڪم مڃبو آ. ادا جي علي سان پيار آ، جي حسنين سان پيار آ ته پوء انهن جو حڪم مڃڻو پوندو، طريقو وٺڻو پوندو، انهن جي ڏسيل راهه تي هلڻو پوندو. منهنجي مولا علي سهڻي فرمايو ته جيڪو منهنجو حبدار آهي نه اهو ڪڏهن نماز نه ڇڏي. ڇا ڇا فرمائين؟ حضرت مولا علي فرمايو ته منهنجو مريد سخي هوندو. منهنجو حبدار سخي هوندو. بخيل منهنجو مريد نه هوندو. حضرت علي سائين جو هڪڙو قول ٻڌايانو. ومن طلب الحوائج من بخيل ڪمن طلب العظام من الڪلاب. مولا علي ٿو فرمائي ته بخيل کان ڪا شيء گهرو ائين آهي جيئن ڪتي جي وات مان هڏي ڦريو. واه منهنجا مرشد علي صدقو وڃان تنهنجي لفظن تان. بخيل کان ڪا شيء گهرو نه اها ائين آهي جيئن ڪتي جي وات مان هڏي ڦريو. مولا علي ٿو فرمائي ته منهنجو مريد سخي هوندو، منهنجو حبدار سخي هوندو. سائين فرمائن ٿا يا من بدنيا اشتغل قد غره طول الامل الموت ياتي بغتة والقبر صندوق العمل مولا علي فرمايو ته او دنيا ۾ مصروف رهڻ وارا، او دنيا جي فڪرات ۾ مگن رهڻ وارا، ڊگهيون اميدون ٻڌڻ وارا، توکي خبر ناهي ته موت مٿون ڀريو بيٺو آ، قبر اها صندوق آ جنهن ۾ عملن جي درڪار آ، قبر جي اندر مال ڪم نه ايندئي، زال ڪم نه ايندئي، اولاد ڪم نه ايندئي، مولا علي ٿو فرمائي والقبر صندوق العمل، قبر جيڪا آهي سا عملن صالحن جي پڇاڻي واري جاء آ. مولا علي فرمايو ته جيڪو منهنجو حبدار آ اهو عمل صالح ڪندو، نماز پڙهندو، ذڪر ڪندو، قرآن پڙهندو، مسجد جون وکون ڀريندو. علي جو حبدار زنا نه ڪندو، چوري نه ڪندو، نشو نه ڪندو، پراوا حق نه کائيندو، غريبن سان ظلم نه ڪندو. علي جو حبدار ڳوليندين ته مسجد ۾ نظر ايندو، مسجد ۾. عليء جي حبدار جو ڇا وڃي مڪان ۾؟ چرس تي ۽ حقي تي ۽ ڀونگري تي عليء جي حبدار جو ڇا وڃي؟ عليء جو حبدار مسجد ۾، نماز ۾، ذڪر ۾. ها؟ عليء جي ولادت ڪعبو، عليء جي شهادت مسجد، عليء جو دنيا ۾ اچڻ به الله جي گهر ۾، دنيا تان وڃڻ به الله جي گهر کان. ۽ موالي هڪڙو ٻڪريون ڪاهيون پيو وڃي. ٻڪري هڪڙي وئي اندر مسجد ۾ گهڙي. ملان کي پيو چئي ته ملان! جانور آ، بي زبان آ، گگدا مان مسجد ۾ آيو آ، ٻاهر ڪڍ چئيس، مان ڏس ڪو اچان ٿو. 10 سال ٿيا آهن، مان مسجد ۾ پير نه رکيو آهي، گگدا مان ساسي آ، گهڙي آئي آ، معاف ڪجانء ملان، ناراض نه ٿجانء. کلڻ جي ڳالهه ناهي پٽ، روئڻ جي ڳالهه آهي. مسجد ۾ نٿو اچي، سڏائي ٿو عليء جو مريد، سڏائي ٿو حيدر جو حبدار ۽ نماز نه پڙهي مسجد ڏي نه وڃي. منهنجا دوستو جيڏي مهل مولا علي بانگ ٻڌندا ته لڱ ڏڪندا هيا، وجود ڪانڊارجي ويندو هيو، حضرت علي جي چهري جو رنگ ڦڪو ٿي ويندو هو، ماڻهو چوندا تون الله جو شير آهين، ڇو ڏڪو پيا؟ فرمائيندو واحد القهار جو سڏ مليو آ، علي ڏڪي ٿو متان دير ٿي وڃي. وڃي، متان رب جي حاضري ۾ تاخير ٿي وڃي. علي جي محبت نماز سان، علي جي محبت مسجد سان، علي جي محبت رب جي قرآن سان. علي جا ٻچا، منهنجا دوستو امام حسن نمازي آ، پوري زندگي ڪڏهن نماز نه ڇڏي آ. امام حسين نمازي آ، ڪڏهن نماز نه ڇڏي آ. ننڍپڻ کان جيئن نماز شروع ڪئي، ڏهين محرم ڪربلا جي ميدان ۾ جيڏي مهل آخري زندگي ظاهري زندگي جا آخري لمحا هيا، 121 تيرن ۽ تلوارن جا بدن تي گهاء هيا، پورو جسم زخمن ۾ چور هيو، گهوڙي تان هيٺ آيا. شمر سيني تي چڙهي ويٺو. فرمائن ٿا، شمر! پنهنجي ڇاتي تان ڪپڙو هٽاء. ڪپڙو هٽايائين ته سيني تي اڇا بگ جا ڪوڙهه جا نشان نظر آيا. منهنجي آقا حسين فرمايو، منهنجي ناني محمد ڪريم سچ فرمايو، ڪوڙهيو ڪتو آ، منهنجي ٻچن جي خون ۾ وات ٻوڙيندو، اڄ اهو تون ڪوڙهيو ڪتو جنهن جي نشاندهي منهنجي ناني محمد ڪريم ڪئي هئي، او شمر ٿوري دير سيني تان لهه ته عليء جو ٻچو نماز پڙهي، نماز، نماز. اهڙي وقت ۾ منهنجي لڄپال حسين نماز نه ڇڏي. او ڀانن وارا، او سرهاڻ شريف وارا، منهنجي آقا حسين ان وقت ۾ رت ڀريل ڌرتي تي تيمم ڪيو آ ۽ الله جي نماز فرض ادا ڪيو. تون ڇا جو حبدار آهين؟ ڪهڙو حبدار آهين جو تون نماز نه پڙهين؟ اڙي نماز ڇڏي هئي ته يزيد ڇڏي هئي، شمر ڇڏي هئي، عمر بن سعد ڇڏي هئي، يزيدين ڇڏي هئي، شمر ڇڏي هئي. او ادا تون جي حسيني سڏائين ٿو ته نماز پڙهه، ڀلا جي نماز ڇڏين ٿو پوء حسيني نه سڏاء، پوء شمر جو مريد سڏاء. پوء تون يزيد جو پيروڪار سڏاء، پوء تون ابن زياد جو مريد سڏاء، حسين جو مريد نه سڏائيندو ڪر، جي حسين جو مريد آهين ته نماز پڙهه، نماز، نماز. سيدنا زين العابدين کي قيدي ڪيائون. يارهين جو ڏينهن ڏهين تي شهادت ٿي. يارهين جي ڏينهن زنجيرن ۾ قيد ڪري منهنجي سهڻي زين العابدين بيمار کي نبي جون نياڻيون سيده زينب سائڻ قيدي بڻائي ڪربلا کان ڪوفي ڏي وٺيون پيا وڃن. منهنجا دوستو نبي جو گهراڻو قافلو پٺيون آ اڳيون نيزي تي منهنجي سهڻي حسين جو سر مبارڪ. امام زين العابدين پنهنجي بابي جو سر ڏسي پيو اکين سان. پٽ پيء گذاري وڃي پوء ان کي ماڻهو دفن ڪري آيو. نظرن جي اڳيون پوشيده ٿي ويو. پر هي ته عجيب امتحان آ جو ابي جو سر سامهون نيزي جي مٿان هيو ۽ جسم ڪربلا جي زمين تي هيو ۽ ٻچو ڏسي پيو، نياڻيون ڏسن پيون، انهن جي دل تي ڇا گذرندو هوندو. حضرت امام زين العابدين. اهو جيڪو ماڻهو نيزي تي سر مبارڪ کنيو پيو وڃي، انهي کي چوڻ لڳو ته او يزيد جا سپاهي! هڪڙو منهنجو عرض مڃ، ٿوري دير منهنجي بابي جو سر مبارڪ مون کي ڏي. روز منهنجو بابو مون کي چمڙيون ڏيندو هو، پيار ڪندو هيو. مان پنهنجي بابي جي پيشاني چمندو هيس. اڄ دل چوي ٿي ته بابا سائين جي پيشاني چمان. ٿورڙي دير جي لاء منهنجي بابا سائين جو سر مبارڪ مون کي ڏي. اهو يزيدي سپاهي چوڻ لڳو، او زين العابدين! سر ڏيندوسانء پر هڪڙو شرط آ. چي ڪهڙو شرط آ؟ چي سر حسين جو تنهنجي پيرن ۾ اڇلائيندس. جي قبول هجئي سر تنهنجي پيرن ۾ اڇلايان، جي قبول هجئي ته سر حوالي ڪيانء. سيدنا زين العابدين جي تهان نڪري وئي، اکين مان لڙڪ وهي آيا. بي بي زينب ڳراٽڙي پائي چئي ٿي، ٻچڙا زين العابدين صبر ڪر، هنن پليتن مان تون ڪهڙي ڀلائي جي توقع ٿو رکين، هنن مان تون ڪهڙي چڱائي جي اميد ٿو رکين، ٻچا صبر ڪر، صبر ڪر، صبر ڪر. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان. منهنجا دوستو اهڙي وقت ۾ به سهڻي زين العابدين نماز نه ڇڏي، سيده زينب نماز نه ڇڏي. الله جي قرآن جي تلاوت نه ڇڏي، حبدارن کي سبق ڏنو ته حسيني اهي آهن جيڪي نماز پڙهندا، قرآن پڙهندا، رب جو ذڪر ڪندا. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. نماز قائم ڪيو اي مومن نماز مالڪ جو فرض آهي نماز رحمت نماز برڪت نماز لاهيندي قرض آهي. او مٺا نماز پڙھ جي تون پنجتن جو حبدار آهين مسجد کي آباد ڪر ڪوڙ نه ڳالهاء چوري نه ڪر زنا نه ڪر شراب نه پي پراوا حق نه کاء ابي امڙ جي نافرماني نه ڪر او منهنجا ادا اوڙي پاڙي ۾ ڪنهن کي ايذاء نه پهچاء هيء دنيا فاني ٿئي زندگي بي وفا بي بقا ٿئي اڄ نه سڀاڻي تون هلڻ وارو آهين. او پرديسي ادا، او منهنجا مٺا ڀاء، هي جهان ڇڏڻو پوندوئي ته وري روئندڙ ٻچن کي پرچائڻ جي مهلت ڪا نه ملي سگهندي. او پکي پرديسيئڙا، سگهي ڪر اڏڻ جي، وائي ڇو وساريئي وطن تي ورڻ جي، ڪاڏي تنهنجا مارو او ڇڏي ويا اباڻا، پکي پرديسيئڙا، ويٺا آهيون اڏاڻا.